ሰላም ጠዕኒ ሃበልና ከመይ ሓዲርኩም ክቡራን ተመልከትና ምድላው ሓደርኪ ትግራይ ይፈሊሙሎ እኖ ድማ ኣሕና እውን ምድላዋትና ኣጻፊፍና ሳራ ተስፋይ ሰለሙን መብራህተን ምስ መላእ ኣባላት እስትድዮ ብሓባር ብምዃን ኣብዘይ ብስትድዮ ተረኺብና ኣለና ንኣስታት ሓደ ሰዓት ድማ ሓቢርናኩም ክንፀንሕ ኢና ኣብቲ ንኣስታት ሓደ ሰዓት ንፀንሖ ፃንሒት ድማ እንታይ እንታይ ምድላዋት ከም ዝህልውና እስኪን ተመልከትና ነዝኻኸሎ ምስ ብርክት ዝበሉ ካብ ደረገጻት ውሽጢ ዓዲ ንውፃእን ዝረኸብናዮም ሓበሬታታት ከምኡውን ብመሳርሕትና ብዝርዝር ዝተዳሰሱ ዛዕባታት ኣካቲትና ኢና ኣብ ናይ ሎሚ ምድላዊ ሓደርኪ ትግራይ ናባኹም ክነብፅሕ ኣብዘይ ብስትድዮ ተረኺብና ዘለና ክቡራት ተመልከትና ካብቶም ነብፅሖም ከም ዝፍለጥ ኣብ ቀረባ እዋን ኣብ ከተማ መቐለ ዝርግሐ ኣስፋልቲ መንገዲ ብዘገርም መልክዑ እናተስፋሕፍሐ እዩ ዝርከብ። ብዛዕባ ኣስፋልቲ መንገዲ ከተማ መቐለ ዝምልከት ሓበሬታ ናብ ተመልከትና ነብፅሒ ዝኸውን ቁጠባ ትግራይ ዝምልከት እውን ምሁራት ዝሃዎ ሓበሬታ ኣሎ። ከምኡውን ነበርቲ ከተማ መቐለ ዝሃዎ ሓበሬታ ኣሎ። ነዚ ዝምልከት እውን ብመሳርሕትና ሓደ ዝተዳሰሰ ዝርዝር ዛዕባ ክልየና እዩ። ኣገራሚ ዝበልናዮ ሓበሬታ እውን ክህልወና እዩ። ምናልባት እቲ ኣብ ዓለምና ብፍላይ ኣብ ጉርን ኣፍሪካ ስደት ብሰፊሑ ዝረኣየሉ ኩነታት ዘሎ ብፍላይ ሶራውያን ድማ ሃገሮም ብዝተፈጠረ ፖለቲካዊ ቅልውላው ብዝተፈጠረ ኩናት ዝስደዱ ካብ ዝበሃሉ ሰባት ሓደ እዮም። ስለዚ መራሕቲ ሃገራት ዓለም ከም ስደተኛታት ተዝኾኑ ነይሮም ወይም ስደተኛታት ዝረኽቦ ፀገም ንሳቶም ተዝረኽቦ ነይሮም እንታይ ምኾኑ ዝብል ብስእሊ በገረም መልክዑ ብስእሊ ዝገለፀ ሓደ ሶርያ ውሎ እዚ እውን ኣገራም ዝበልናይ ሓበሬታ እዩ ዝኸውን ዘሎ ሰራ ወ ቅድሚ ናፍቲ ስእሊ ምኳንና ድማ ኣብ ጉዳይ ሃገራዊ ዛዕባታትን ውፅእ ኢልና እውን ናብ ወፃኢ ሓበሬታታት ንሰገር ክኸውን እዩ። ብፍላይ ድማ ኣብዚ ሕዚ እዋን ከም መዘራረቢ ኮይኑ ዘሎ ሰሎሙን ኣብቲ ናይ ሒዝወሎ ዶ ይኹን ኣብቲ መንእሰይ ይኹን ኣብ ናይ ኩሉ ዘሎ ምስ ብፍላይ ኣደንዘዝቲ እፃት ካብ ዝበሃሉ ምስ ሽጋራ ተታሒዙ ምስ ጫት ተታሒዙ ብርክስ ዝበሉ ኣብቲ እቲ ሕብረተሰብ ከፍርዮ ዝግብኦ ዕድመ ናፍረይ ዘይኮነስ ብሕማማት እናተጠቃዐ ብፍላይ ድማ ተመሓላለፍቲ ዘይበሃሉ ሕማማት እቶም ዝርከብዎም እቶም ተጠቀምቲ እዚኦም ዝኾኑሉ ኣጋጣሚታት ኣሎ ስ እውን ብዝርዝር ናብ ተመልከትና ነቕርቦ ኸውን እዩ። ጉዳይ ኮሮና ቫይረስ እውን ብፍላይ ሕዚ ካብ ቻይና ወፅኡ ናብ ዝተፈላለያ ሃገራት ብከልሎ እዩ ሞ ኣብ ሃገርና ኸ እንታይ ዝሕሰብ ኣሎ? በዚ እንታይ ጥንቃቐታት ይስርሑ ኣለዉ? ብፍላይ ከይዛመት ስካሕዚኸ እንታይ እንታይ ስራሕቲ ይስርሑ ኣለዉ ዝብል እውን ናብ ተመልከትና ክነቕርቦ ኸውን እዩ። እዚኦምን ካልኦቶምን ሓበሬታት ከለውና እዮም። ኣብቲ ናይ መወዳእታ ምዕራፍና እውን ፀፅዋት ስፖርት ከመይ ዘለዎ ኣቦቱ እዩ። እዚኦምን ካልኦቶምን ክትከታተሉና ብኣጋ ዓዲምና ኣለና። ሰናይ ምክታል ሰለይ ከምቲ ኣብ ምእተው ንምስኽኻር ዝፈተንካዮ ብፍላይ ድማ ትግራይ ቁጠባ ዝደልደለት ንክትከውን ኣብ ውሽጣ ዘለዉ ሃፍትታት ተፈጥሮ እንታይ እዮም? ብምንታይ ከ ክስርሐሎም ኣለዎም? እንታይ እንታይ ትገርና ኸ በዚ ነገር እዚ ዓርሳ ክትድልድልን ዝተፈላለዩ ስራሕቲ ብፍላይ ትዘለውዋ ብርክት ዝበሉ ፀጋታት እናሃለዋ ክሳብ ሕዚ ኣይተጠቕምናኣለዎም እዞም ፀጋታት እሞ ነፂርካ ኣሚትካ ግን ክስርሐሎም ከም ዝግብኦም እዮም ምሁራት ተዛሪቦም ዘሎ። ብትክክል ብፍላይ ቁጠባ ትግራይ ንምድኻም ኣብዚ ሕዚ እዋን ብርክት ዝበሉ ስራሕቲ ይስርሕ ኣለዎ። ኣብ ስልጣን ዘሎ ጉጅለ ከምኡውን ሓይልታት ትምክሕቲ ትግራይ ብቁጠባ ኣዳኺምካ ኣብ ትሕቲኦም ንምግዛእ ወይ ንምስኳን ብርክት ዝበሉ ስራሕቲ ይሰርሑ ከም ዘለዉ ዝፍለጥ እዩ። ክሳብ መንገድታት ምዕፃው ናብ ትግራይ ኢንቨስት ክገብሩ ዝመፁ ናይ ወፃኢ ሰብ ሃፍቲ እውን ክሳብ ምክልኻል ካልኦት ስራሕትታት ይስራሕ ኣለዉ። ስለዚ ነዚ ከይተሰኮነ ህዝቢ ትግራይ ድማ ቁጠብኡ ክዕቢ ከምዝኽእል ዝተፈላለዩ መልእክትታት ንሓለፉ መፅኦም እዮም። ቁጠዋና እንተዳ ዕብና ኢና ፀላእ ክንስዕሮ ንኽእል ናብ ልማዕትና እንተገዝጊስና ጠንኪርና እንተሰሪሕና ኢና ፀላእ ክንምክቶ ንኽእል ብዝብል መሪሕ ቃል ድማ ህዝቢ ትግራይ ሎሚ ኣብ ቁጠብኡ ዝለዓለ ስራሕቲ ይሰርሕ ኣሎ። ካብዚ ተጠናኺሩ ክቕፅል ድማ ይግባእ ማለት እዩ። ብፍላይ ከምቲ ናገለፅ ክፀናሐኺ ትግራይ ብርክት ዝበሉ ተፈጥሮ ሃፍቲ ኣለዋ። ኣብ ውሽጥና ዕሙቕ ሃፍቲ ኣለና። ወርቂ ኣሎ፣ ማዓድናት ኣሎ፣ ካልኦት ተፈጥሮ ሃፍቲ ኣሎ፣ ተፈጥሮ ሃፍቲ እንስሳ ኣሎ፣ ተፈጥሮ ሃፍቲ ተፈጥሮ ኣሎ። ስለዚ ነዚኦም ብኣግባቡ ብፍላይ እቲ መንእሰይ ሕዚ ናብ ስደት ካብ ምኻድ ኣብ ከባቢ እንታይ ፀጋታት ኣለዉ፣ እንታይ ተሰሪሐ እየ ክዓቢ ዝኽእል፣ ንባዕለይን ንዓርሰይን ሃገረይን ክጠቅም ዝኽእል ኢሉ ኣብ ከባቢኡ ዘሎ ሃፍቲ ተፈጥሮ ብዝግባእ ተጠቒሙ ድማ ክልወጥ ከም ዝግባእን ቁጠብኡ ክሕይል ከም ዝግባእን እዩ ዝግለፅ ዘሎ ማለት እዩ። ብፍላይ ቁጠባና ከዳኸሙ ዝኽእሉ ከም ብኽነት ዝበሉ ቅድም ክብል ሕዚ እኳ ጥርተ ሓሊፍ ግን ፋሲካ ድሕሪ ፋሲካ ውን ዝበሉ ብኽነት ኣለዉ
مرعت راح يخونن كريستنا اللو عمت قرعة اللو خلت خلت تسكار اللو زي منا لنا نطفو زنبرة هفتون كنقطو خمزل لنا كننكي خمزل لنا بركز تمرعت كريستنا تسكار يقبر يخونن قن بعقونو كنقورو خمزل لنا ون ناتقلت اسانيحيمو فلايد ما تم اوشت نازلو تفوت رحفتي بزقباء مسنعان اروح عمو عالن تتخيلو بقطو عرسا زخالة تقراي زي معابلة تقراي كنفتر نخلينا كل دما دمت أنا زهر ومرات تزهر وملو مالتي ولد مرات الدالي وزلت خطتنا الملس تقرأي ولا قدع دخنتن دحرتن ملئ وايت نحمبر أبي جوجو ما ليا زيولم تفتر أوت أجتات زوان نت حفتم كل اللي يعلم زهر ربنا يوم مهرات تجارو مليو حفتي أكمل متابع له حفتي مع قوتات أو علم زي اللي قوتات نيو ثول مع الجرعتها جوتات معتنا تريست مسحوز هون ومأخلات معتنا جرات قدامات اللو مليون تعم عبيت هفت يوم زيهم تمريت هبا علم معيو أما نم علم زي اللي هفتونا لنا توم ناي كلام ولا نسريح موز اللو ولا على قسم أما نم علم يلانيز أما نم عدي يلانيز نحنا هفت مرينا نيا بتعمل بزقرن كنا تات تقرأي كاب مانين يوم كلن العلي بخلو استعدلت يا بحرشتنا صفحتي ناي حرشة مريتات زلوا بمعدن ونتيلنا بزحات معدنات كم نبع الورقي سافاير كالوت تتحايزهم كاب تصرو حشو جميرنا من الواتم ناي غودا برتقو فابريكا مرأي كالي أو علمنا من الوات تو عندنا استفالة ناي سيلكا ساند زبحل نبرتقو نورقة كتاك أمزخيل بسفحو زركبلا ناي أويل شيل نولون أبتوي مستم كوحي تربيلو ناي أويل كميتتون زلوا ناب بحري بطعمي قربا بعفر كنكين نخلينا بسودان كنكين نخلينا مس إيرتراون زلنا ناب سلام ناتغير اللي بزخد جيوغرافيكا لوكيشن اون عب صبو زخونة اللو تركب كل اللي عصر عب تقرأي مسارت هاو لو تعبيت كمتس اندحر داخوين يولو اتوم زرزرار بنا مهرات عب قاقو ازركبو تفترة او هافتا قنت بزقباء بمسنع نابرا بحاكو على اللو ويلم امريكا يكون ولا اسرائيل يكون قالتي يكون روسيا محزوم نتعدون كيلوه سلازي بروسيا معاويهم خاو دمال اصناولو تكنولوجينا معاول مزيو سلازي بوانا النت تحبر السابنا هنقير لنا هزبنا هنقير لنا كم مهار اللو تمرتي سبيت تمرتي بوانا النت كنراقا قص لنا خاو حاليفو مزنعتين مرمرن مسارة زقابل سرحتي كسرح قديثاي زخو مستر ناي معبالة سب مقياري فلتات كلات تكنولوجي التحاسبة زيوم ملو ملو تليوم يوم تفلتات تلوث لو تخمت الزفر زيوم عوي هافتين بايزوه كلهم نايم يستمعوا على زيوم يوم دار عام يستعون عبي لو تخمت يخلي يوم تقرأ سو زيوم يوم تم كان سراح تقرأت كنوام زقب أنا إليه زعم البوغنة عباي تقرأي صبت تقرأي معرقة تقرأي عزيع اللي معتو تكون عزيع عباي تكون 40 شمون تنساعات لعليوون وطينا هنسرح لنا ليتن كاتن تتخايلو مسرح تزي كون اكن تعطرون تعطرون وطير كان مسرح قال خا انفستمنت برتا تعلون انفستمنت سفحلون بايتاتات كفطروا لهم مخنياتو خيدنا اتي وانا زلينا نغير بيكونومي زتنكرتن زحشتن كلل كنفطر كنخلل لنا ناي سب حيلي استهانه صلا كلل وي دو ما عاد تكون الله كاو قصيلون تي تفطروا حفتي مهلاو بتشازي كونس بأقباو ناي متقام كونتات كهلو كالي إدمان ناي تكنولوجي فساتن عبيتن كفتر كهلو كاو غسلون مهعراوي ناي سرح باهلو إمنتو زي كلو زمع بلا ناي موخان كاو غسلون تو أمرارحة تو بوليتيكال سيستم النولو نخلو بمعرز رئي نينفست نخقبر وش عدي هون أو عدوشتي نزمت قلت أفزو هنا ناي قل قالوا تذهب بمفطر تي عب كل النازلو تفطر حافتي مسوا حالي بمكان جاو نابزل على براخة كنا كبصح زخ اللي هنا تعط مفطاري كالي كرات ملكتنا حزون كاب قطوا ينوسنا بخلاينا قطوا زنا أنا كنسجر مالتهم
فلای خم تقدم قبل نه تقلت از سنها برکت سولو هفت فتره لو تقرای گنا جمیر نامبر یا ود نامون برکت سولو کن لوت آلم نخال نه قطع و راه حنک نساعرم کن لوت آلم نخال برکت سولو هفت هات سلو ناس لذیت زیاد هم نام عمل وقت برکت سولو سجمات لو تی من اسی بعلو تی حبرت سو بعلو نه تحس و سجمات لو من گستون بتكنولوژی بخالیم عتی خا دقیف خانه من اسی خون نتی حرستای خون نتی ملا حبرت سو ساتیف خا هفت فتره نای نتکام سجمات خمزلی مالتیس لذی من قستون أوزي بتخرت كسرحت من أسيون كاب بحاتير الملوات وين بحاتير المفتاح ملون عد سدة خيرو هو تو حدقة كودق أو كاب يي تاي هفت اللو تاي كل وقت اللهم زغل هفت فترة اللو تاي سجعتها اللو إلو سجعتها اللو إلو متسبول كان تسب محاور توديو عرس زلو تلو كاب زلو تلو هزبون تجريون زراو حلو خنتها تكمل تهتشي خلي مالتيو فلای مقطع دماع عوی سرح کسرح خمزه قبام برکت سول یم دستفو حزیک تن سرحان تن نوتن تن نتفون اما تا این ناین خدین خم تجارو حز بیرا کو توصیدن حزی ابتقرای برکت سول بیرا ای زیتا عاد لای زی خونه مالتی سلزی به معالتی ربعت حموش بیرا ست تن یور حدس ما بسحس وان مستوسخ زلخ و حنت بیرا بمستایت سلستن دحرت عقتی و خوینو حدس بقطع عوی مالت خلو حبرت سون خم بتمه سالی بقطع عرسو کعبی خلی سلزی تقرای نات ست دلیم معالت کنم از گون دل لوتی کنم از گب نخلی نمالتی سرام او حد حد گزین دحرت زگوتون علوسال كن سمع قلنا ولا أستفعل علي إمبارسات كن مهار كلنا عد إمني تقرأيس عد إمني أتبهال قن تأمنا نو علوس وركي خمس غني حزي أفتي أستفعل علي كابتات نو على أبا هاجرنا قوات زي الناس صخنة بتخرست عن سرة حد حد نقر السرة حس بناي تقرأي إمنيو سلزي تي ولا خمس أرفي حسوس حد حد جزي نو على خا لك بناتي هفتي يطولوا نقرات الله عزي زي تزول لنا هفتس أين فولترينا كلنا جزانا قديف ناس نم عدنا إنانيرنا أسكا حزس درجة أي تصرح لهم من مسرحتي تصرح لهم ولا أفتح مد خوني خل أفتح من خوني خل أفتح زلوا فلايد ما تزلوا سلامون هواه تدعيمك أفتح عد خازلوا هفتي تدعيمك نب زلت أسرحتي أمهد سريحان هلها أو أقر رغمتات لنا ولا أكيد ناين نتصنع ما الرغم تخلو حد بعلك ما تخلو نايم بالتان لمد اللوم على تيزر ما فلايد ما أبز حزوان كنت أبغى تقرأي كنا ما عبلينا عرساز خالد تقرأي كن جبرينا ندابلنا نهلنا نحبتين عقربتين وتصنع حركوننا من مستمد أنا حفت أي كلون أنا ما زر ما بمت أنا خوخون فلايد ما مس فلاي تكنولوجيا ثلاث حزة مس بهال أقارت ثلاث حزة حزي نفتن قد أرات تحت وريدهمون أقار زي بقولوا كباب تاع الدرجة لنا أوزل لنا جنزاوة ونكن أبي قبا زبر لحد تحس طيزة لنا ما مرسى سفايت وستخزر له استخداتنا نمسا تگرای، آب قطبایی، پلیتیکاون، محبران، عودت اتگورم، خلّ مدای من کسخاسات. نب زحشه بر رخان معبای، آب جوجو تگرای زرکابو سجاتاتن، هفتتاتن به متکم. حزون اتامزلو تنکرات ودابتات، نب لمعات به ملوات. معبلتن تحرفی تگرای مفتار کم ذکال، ززرار بنا یمهران گلیسام. کاب تگرای زن سا هجرت آورپا ل. اسرائیل نو علا خند تگرای دخون. گن نای اسرائیل اقتصادی معبله، امتای درجه همزلو خلّ سرس فلت آماده. سلزی مهزوی زدی. زي تتقم نالو معات تفتر هبتني كان معادنات جميرو مريتنا نوعلو أبتقم بالزمن أو من قد خم تقام اللي تخيلنا بصحة في تيزل تنايم جمرة استراتيجي خون زغلا بكم زعنت وشتا وزغونو انتن تنايم وشتا عاقم خان تنك كامت كامي بتلي تنايم نتصبح نوغوه بروه زغونا قعزو بدن بكرائنا كغل اللو مالتي بيجي زيو زمتس ويم دمو بيجي زيو وتم كل كل زبل صلاعي هون كالي هون تفتراوي ساقامات ويم دمو دخنتون خن قالسون حركوينا ويم دمو كابسرو محيونا هندوري تخوينا مجمرا او قطبا زلنا لمدي كعب كغل اللو مالتي بفلاي ابتم زحلفو اوانات بستفر اليوم مخنياتات ناب ربحان ابيت انتقرأي زي تلوتو تفتراون سب سرحن هفتتات باقبابو انت تسرح اللهم حزوون اب حتير وان بي ايكونامي عرساز خالة تقرأي مفتار كم زكال اتم مهران اغنزيبوم تفتران سب سرحن هفتتات اللونا بتوريزم ملكعو بمعدن ملكعو ناب تقوم ناب رابحان اي تقرأي زي وعلو بستفر اللي مخنياتات تهبتاتينام كخوني خليوم كشاف هزيطان حلو هزي اندحر تسريح اللهم ايكون عندنا على الناس نخلي عالمهم كترف زخل حفت لنا الى قصر زخل اذا حلفوا هناك قال سعمتات توديو استقال حزبي كمي معبالتات ام معبالتات كساتف كم زخل زفلت ان تودي من حزبي تفطيري لذلك تقراي بعلا
كإلى كتنمر اللي تقل أدل بتعمل سفحي أتي تجمير زول للمعات نمعباي حزوون منقستي نصور بوليسو حانسيسو أن تنكس عقصي يزولو تمهران كل حبرة سب ليتن كترن سعرتاتو بمحيال خوانا باب مويوز توافر أكال الجامو عزوز كخوون كمز قبقون قليسم نحز اللو نصور زخوانا من قد ندحر توسن عمتات دوق عصد خينا بتخكل كافتنا يدخلنا تمسمر بتخكلون تنا إيكونومي قومانا استخاخيلا تفلا لي مهران يخون وين بستفلا لي مصنعاتي عدد قيفكا مسرح يتو نعمي جمرا مسرطاونا قرز خوون مالاتي علامات أنا شاب حمارة أسفلت تسرحنا كاب علامات أسكاب حمارة أسكاب شاب حمارة ذلو ماي دينن كسا أصلو معدن دينن كسا أصلو ممار تتقمنا منن كتتقعنا كن ودادر كن عالم وين زحشات هتصنعن فتر نخلنا بفلاي زمناوي تكنولوجي تتقيمك زمناوي تكالات فاينانس نمعباين حبرة سب أبي وطباز اللو الرعاية زحشة بمكبارن اتوم فاينانس تكالات بمعباي أيتاتنا أركيبونا زخارو تقراي حزيز اللو من إسي ولدو يزي عدلن خطك مولو كسرح كم زكبا أغنزي بوم نايب عالخا زموس اللوخا زحشو توقعمات بمتنعاتي ناي مايكرو فاينانس انترنت وخفتارو أو كيد زلو اللو خونة تاتلو مالت زرفور ناب عدلاين دحر كوينوون خاوم قزف زوالو بانك أتليس بكل الدرجة أقل قلت كهو زغولو بتعام فتحاو زغونو عبل ما عات زناتفو ناهز فقر زلوهم كم يعني توقعمات بدن بختص في قبع مالتي ما زحلفو حياتنا تانونا لنا تقرأي كتفتر من قد خص أرقية محلفهم سيز ما نأسيون كافتو زنارة ولدو قد محز زنارة ولدو زقفحن زعوين عدل اللوهم حسن أفتاد تمدوا سرح أفتاد زوء لله سرح أدميون تسريحو تقرأي تأمر تسريح تخلي عزوه كرنا تجرين يمك قاقع. فرنج متى هاي لنج متى من متى بلو يعلم من بركة يعلم السنف يعلم البقر. بمولي تدرجوا تورنا توش بزيا كابا حزب عشان في النتيجة وتوصلونا يهن أي بقر النت يا رب رالمالتنا. بمرت ما بيهن ماني لك ونبر بسماي متقبن بمناك اوغر لايك يو هوليوود موفي نو ميمسلو يچكونا قنبرن مشكك يميچلبتن فلاغوت اندليلو ياسايه اغاطامي نبر امسا صورتي امسا برر ادرسو مس برر يتكايد ያለበት ያንዳንዷ ጎጥና ቀበሌ ወረዳ የጦርነት አምባ ያረጋታል እንጂ አይበቃም ያይበገረነት ሚስጥር በቅርብ ቀን ይጠብቁን ተመልከተና ተከታተለው ዘለሁም ምድላው ሀደር ከትግራይዩ መደዋት በመለላይ ድማ ሳራ ተስፋይ ሰለሞን መብራትን ሀቢሮናኩም መለና እንትን ቅጽልህና በከተማ ማአለ ፍላይ ድማ የካቲት ክንብል ከለና ሰለሞን ብርክስ ወሉ ደምን አሻሐቲ ወትን ተገበርላ ጥራህ ዘይኮነስ ፍራይሬ ካቲቱን አበነ ሐፍሰለ አዋኒና ዘለና ማለትዩ የካት ምክንያት በመግባር ድማ ብርክስ ወሉ ጽርጋታት ተመሪኦምሎ ንግልጋሎቱን ወይኢሎምሎ ማለትዩ ፍላይድ ማ አፍቶም ዝስርሑን ገና ዝስርሑን ስለዘለው ተወጢኖም ገና ዘይተዛዘም ስለዘለው ትህብረተ ሰብውን ናቴነት ተሰሚዑ አፍቶም ዝስርሑ ዘለው ስራሕቲ ኢዱ ከንጽፍ ፍላይድ ማ ዝምስግበሩ ክንክን ወይ ከዓ በዚ ከይተሓልፍ እንድሕር ተባሂሉ ክሓልፈሉ ዘይግበር መንገድታት ከሉ ስለዝኽል ማለት እዩ ምስ ተዝሓዘ ሓደ ዜና ከለወና እዩ ብትኽክል ብፍላይ ከተማ መቐለ ካብ ቀረባ ዓመታት ናብዚ ዝርጋሕ ስፋልቲ ከተማ መቐለ ክንርኢ ከለና ዝያዳ ዝወስኸሉ
ويم بركت سولو صرقات هذا وكتبه مقالة صرح له بزون حورت سب حقوسنا قالوا صلوا زركا وكنت هاتله أو كتبه مقالة استجمر سبقنا إسفال تزرق صرح دماء أو خالو تكتبه هذا تقرأ وأنت أنا خيره كتصل خمس جبوينا بزقات أم بالأختنا كنا حل في مالة تشارة صرح له ويم جن خمتو كتبه مقالة أو وش تخلت عمل صرنا يسرحتي أو خالو تكتبه هذا تقرأ ونخوم أنت دعات صرح خوينه تقدم قبل نولز نظرنا من قد وصلني وطوع حنت عدي نمعلاي من قد وصلني حرستي فرياتو عداقة خيدوك شيطنا عداقة ماريسك شيط تهدا أخوينو من قد أمارات من قد انتلي وي من قد انتحرزي ولو تقطوات حرسي فريات زفرية ونكشت أي خلن وي معلتاو عداقو كسالت أي خلن وعلتش لازي من قد وصاني جسرز خونا نغطوانا نمعوالا غطوانا وصاني سلاز خونا أو كلهم كافتات تقرأي ون لك أخم توكاتما مغالة جميل رزولو سبو سرح تتنا خيرو خمس قبائي وبزيقات عمل أختنا كنحلف مب في لايو كتما مغالة أبز حزنا يزلنا عمل سهنا الصرقاتات بملو نخزازو مدمى حبرت سب منفس ناتين نتحجازك خون خمس جبؤون ناتجلس إذا ركب مالتي. أو مسرحتنا ما رحت نقص عداليات وزلا تخطيتي من الملس. أبعلمنا أبزل على بركة قطوة بس إحنا نرين هجرات مسارات عبيتا مسفافة مسارات المعتن ترجعن كم زخون إذا نجر أبرز كتما كلنا كتما مقلون أبز عمت بركة زول من قطع أسفلت صريحهم نقل قالوت بقي عميهم إذا مسارات كيرنا ون نبرت كتما مقلة أزرار يرانيرنا الحشيت نبرتنا كباخنا يخلن ويك أرخوي نترف يخلن بقى مخنيات حمد يعرفون كتما زول نبرت درجة خمتنا كتما خون النائنا نحسب بس غان إحنا سبت عمي زين ونزن تريفني وحمدون ولا تخلي كودسون ديو وي ماتين لاخ غبره زيانون قلطيفن حمد تزغور الناس بعنا مدمدنا ينيرنا بتعم درنا اتونا نيرون ام مغبن نال ساينا بسبن سبوني صل نيرو ازغن صبق كويننا الله بحفشاتهم نبرتي اتم تصريحهم زلو صرقعتات فرع سرت حدا لكاتيت بمخانهم حقوسات مخانهم قليصمنا يوم ونياتو كل غزي اسرت حدا لكاتكم سي ما كور ما راحين ازولو زيتم صيبلان ازولو زي اكواري اتنا نيا هزا ورا يلك زعل صبقنينا المهزقنا أورا عيننا نقفنا نفاسك متصخل لنا وشت إن أتنا أبشقرنا نيرنا الناس روحوا ون تخاطت لنا يؤنا بصبوا يوم صار يحمى كله ما يستيوم ما يستيوم ون لنا كهات نيرنا بعلنا ون خي بدنا بنير نيرنا بتعم بصبوا تصفى تصريحوا إحنا ون كأورا تجلقلنا وحمد لم لتم مران لا عيننا أتيق قلت لا تشقر ينيروا خزق مستسرح كن سلام تفتر بمسرح ترجع بتعم تحقيسه مخنياته حزت أرجع كجزانا نعم مسيرة نمتد لنا خينا حمّم يكلا خلنا ساعات راكم أسفلت زي بمسرحه بتعم إنها تتكمل خينا مكنياتهم إذا أرجع زي بتعم حامل سلزنا تمهرو بتعمي يتشجرون يا رم مهران تمهرو بتعمي إن أنت تشجرنا يرنا هذا قلنا وبتعم زي بمسرحه بتعم يدسيلونا تحوكسنا ما لش بتعم تتكمل تينا خينا ألعون مهران تمهرون كوين ناسي بحمدينا نشفنيرنا حجيكن ديام اسراره اسفلي زبل ناي وصا ستايل مسيلو يتراينا ان اسراره اسفلي زبل زحقس يوز يازلو امو داتاون حبرت سبنا تينت سمعت حديرو تم سرح زلو صرقعاتات ابستت حزلوم غزي قدب نكودو حقست كون كم زلوم حابيروم يوم ايتافتو لحدنا ايكونومي مقصاص تو سوشيال ديفلوبمنت لبحال مسراتو عمد حي قال بحال مالك تاختما لا ستاندردا لفتت دليل درجه لخنا صحتونا حبرت اسون ابن خحس سرح انا لعل سرح ناتين التسميع وتسفلت لمصقودات بمكتتال كنت حاضرن ابن خحس سرح من لعلون بقولك قلطيفو كحجز اقرا من قدام الافتك على مدلاو واحد رخت قراي على تراويخ من مكتال تركو كره تملكتنا حزون كاب اسفلت كتما مقاله عين وطن تما حال زين اي زلونا هم تقدم كلنا قلصنا صنحنا بلاي او وشت خلت عمت وشتي او كتما مقاله بركت سول درجه مزحلو نا اسفلت صرقاتات نا تسرحو مصميم نزيوم سرح زلو كل منجس دما مسغنا يغبو مالتي سراب فلاي دمات صرقانا يمكن خان صراحه دمات حبرت سب بركت سول فانيا تراتلو حز صرقاتات يسرحمو تم فانيا ترات تم حلف تفاسس محلف ماي بزي مكن خانز فطور صقماتون لو يوم ساتو موزح زوانا وكتما مغلس تروح لخنتاتون عزب لنا هنا فلي قدم قبل مكتل رئيس المحضر بيرا وكلاو منجس تقراي دكتور دبرسيون غبرم كيل دما كتما مغلا عالم لو خاويت كتما كن غبر عنا كولو قليس امنيرم
ከተማ መቐለ ዓለምለኻዊት ከተማ ናይ ምግባር ስራሕቲ ዝተጀመረ እዩ ዝመስል ማለት እዩ። ብፍላይ ቦቶም ደረጃኦም ዝሓለው ፅርግያታት ማለት እዩ። ስለዚ እቶም ደረጃኦም ዝሓለው ፅርግያታት ናይ ምክንኻን ናይ ምሕላው ድማ ግደት ሕብረተሰብ ዝኸውን ኣብቲ ምስራሕ እውን እቲ መንግስቲ በይኑ እቶም ፅርግያታት ክሰርሖም ኣይኽእልን ወይ ቶም ናይ ልማዓት ስራሕቲ ቶም ናይ መሰረተ ልማዓት ስራሕቲ ክሰርሖም ኣይኽእልን ብጉልበት ብገንዘብ ብካልእ እውን ክንሕግዝ ዝግበአና ኣብቶም ዝስርሑ ዘለዉ ስራሕቲ ልምዓት ማለት እዩ። ብፍላይ ድማ ኣብዚ ሕዚ እዋን ኣብ መሰረተ ልምዓት ዝስርሑ ዘለዎ መሰረተ ልምዓት መንግስቲ ጥራሕ ኣይኮነን ኢዶ እቲ ዝሰርሑ ዘሎ ሕብረተሰብ እውን እናተዋደደ ዝሰርሕ ዘሎ ካብዚ ካብ ከተማ መቐለ ውፅኢና ንባዕሉ ኣብ ካልኦት ከባብታት ትግራይ ዘለዋ ናይ ብፍላይ ናብ ሆስፒታላት ናብ ዝተፈላለዩ ዝወስድ መንገድታት እቲ ሕብረተሰብ ብባዕሉ ዋፅኡ ባዕሉ ጉልበቱ ኣብ ኦፊሲሱ ዝሰርሐሉ ኣጋጣሚታት እዩ ዝረአ ዘሎ ማለት እዩ። እዚ ድማ ናተይ ናትካን ተባሃሂድና ንድሕር ሰሪሕናስ ኣይኮነሉ ንትግራይ ስንካሊእ ዝኸውን ጉልበትን ዓቕምን ዘለና ሕብረተሰብ ስለ ዝንውንን ማለት እዩ። በዚ ኣጋጣሚ እዚ ብፍላይ ድማ ኣብ ከተማ መቐለ ብርክት ዝበሉ ሓደሓደ ግዜ ብፍላይ ክትከይድ ከለኻስ ናይ እግረኛ ዩ እዩ ናይ መኪና ዩ እዩ ብርክት ዝበሉ ሓደጋታት እውን የጋጥሙ ነይሮም እዮም ማለት እዩ። ነዚ ንምፍታሕ ግን ዝተፈላለዩ ኣማራፅታት ፅርግያ ዝተሰርሐሉ ኣጋጣሚታት ኣሎ ሞ መሳርሕትና ሃልና ርኣያ ሓድሽቲ ፅርግያ ብፍላይ መሳርሕትና ሃልያ ኣብ ከተማ መቐለ ኣብዚ ቀረባ እዋናት ዝሰርሑ ሓድሽቲ ፅርግያታት ኣበየ ከባቢኦም እንታይ ዓይነት ትሕዝቶ ከለዎም ብዝብል እና ዘረት ዕበት ገይርኣያ ክተዳህሰና ማለት እዩ። መሳርሕትና ህልና ርኣያ ክትቕፅል እያ ሕዞን ምሳና ኹም ኣብ ትግራይ ብፍላይ ድማ ኣብዚ ዓመት ብርክት ዝበሉ ስራሕቲ ልምዓት እናተሳለጡ ፀኒሖም እዮም። ብፍላይ ድማ ኣብ ስራሕቲ ፅርግያ ርኢ ዝበሃል ለውጢ ዝተረኣየሉ ዓመት እውን ኮይኑ ተመዝጊቡ እዩ። ዝተፈላለዩ ብርክት ዝበለ ሓደሽቲ ፅርግያታት እውን ኣብዚ ኣብ ከተማ መቐለ ተመሪኦም ተገልገልቲ ክፍቲ ዝኾኑሉ ኩነታት እውን ተፈጢሩ እዩ። ሎሚ ዓመት ንሎማዓንቲ ድማ ካብቶም ዝተሰርሑ ፅርግያታት ዝተወሰኑ ናባኹም ምቕራብ ክንጀምር ኢና ማለት እዩ። ስለዚ ኣብዚ ሕዚ ሰዓት ንርከበሉ ኣብ ኣጋዚ ብተለምዶ ድማ ዳማርያም ተባሂሉ ኣብ ዝፍለጥ ከባቢ ኢና ንርከብ። እዚ ዘለናሉ ቦታ ከም ትርእይዎ ዘለኹም ዘመናዊ ዝበሃል ፅርግያ እዩ ተሰሪሑ ዘሎ። ኣርባዕተ ኣንፈት ድማ ሒዙ እዩ ዝጓዓስ እዚ ፅርግያ። ከምቲ ትርእይዎ ዘለኹም ድማ ዘመናዊ ዝበሃል ኣደባባይ እውን ሒዙ ይርከብ። ኩራቲ መልከትና ከዚ ንርከበሉ ቦታ ድማ ካብ ፊት ነፊት ማይክሮ ፋይናንስ ደደቤት ጀሚሩ ክሳብ መውፂኢ ናብ ዓብዪ ዓዲ ዝተሃነፀ ሓድሽ ኣስፋልት ኢና ንርከብ። እዚ ስፋልት ከምቶም ኣብ ካልኦት ከባቢታት መቐለ ካብ ዘለዉ ሎም ዓመት ተሰሪሖም ናብ ኣገልግሎት ክፍቲ ካብ ዝኾኑ ፅርግያታት ሓደ እዩ እቲ ዘለናሉ ቦታ። እዚ ፅርግያ ብተመሳሳሊ ከምቲ ቅድሚና ነቕርቦ ነበርና ፅርግያ ሰለስተ ኣንፈት ሒዙ ዝጓዓዝ ሓድሽ ፅርግያ እዩ። እዚ እውን ሎም ዓመት ተመሪኡ ንኣገልግሎት ክፍቲ ኮይኑ ኣሎ። ክቡራት ተመልከትና ሕዚ ድማ ኣብ መቐለ ዩኒቨርሲቲ ቀፅሪ ዓዲ ሓቂ ኢና ንርከብ ኣብ ማርታ ኣደባባይ ማለት እዩ። ኣብዚ ከባቢ ክልተ ፅርግያታት ሎም ዓመት ተመሪኦም ተገልገልቲ ክፍቲ ኮይኖም ኣለዉ ማለት እዩ። እቲ ሓደ ካብ ማርታ ኣደባባይ ተበጊሱ ብእንዳ ገብርኤል ቤተክርስትያን ዜሩ ብስታድየም ትግራይ ቢሉ ዝወፅእ ሓደ ፅርግያ እንትኸውን እቲ ካልኣይ ፅርግያ ድማ ናብ ከባቢ ሰራዋት ዝወስድ ሓድሽ ፅርግያ ሎም ዓመት ተመሪኡ ንተገልገልቲ ክፍቲ ኮይኑ ኣሎ። ከምቲ ንሪኦ ዘለና እውን ብርክት ዝበላ ተሽከርከርቲ ኣብዚ እናተጠቕማ እየን ዝርከባ ከም መማረፂ ኮይኑ ድማ እናገልገለ እዩ ዝርከብ። ሕዚ ድማ ኣብ ቀበለይ 17 ኢና ንርከብ። ክቡራት ተመልክትና ከምቲ ኣብ ካልኦት ከባቢታት መቐለ እናተዘዋወርና ዝረአናኩም ፅርግያ ሓደሽቲ ፅርግያታት ኣብ ቀበለይ 17 እውን ሓደ ሎም ዓመት ተመሪኡ ኣብ ኣገልግሎት ክፍቲ ዝኾነ ሓደ ፅርግያ ኣሎ። እዚ ፅርግያ ድማ ኣርባዕተ ኣንፈታት ዝጓዓዝ ሓድሽ ሎም ዓመት ዝተመረቐ ፅርግያ እዩ ዝኾን ዘሎ። ክቡራት ተመልከትና ሎም ዓመት ተመሪኦም ናብ ኣገልግሎት ዝበቕዑ ፅርግያታት ከተማ መቐለ ኢና ናባኹም እናቕረብና ፀኒሕና ከም ዝመረፅናዮም ዓበይቲ ዝበሃሉ ፅርግያታት ናባኹም ኣቕሪብና ልኩም ነርና ሰላም ነዊሕዋን ኮይኑ ክብረት ይሃበልና ክንብላ ንሕና እውን ሕልና ብሓሳብ ዳርጋ ከይድና የና ኩለን ፅርግያታት ብንጉህ ዑደት ገርና ኣለና እሞ ንስኻትኩም ውን ኣብ ገዛኹም ኮይንኩም ትከታተልዎ ኣለኹም። ግን ውፅኢልኩም ፍረ ፃዕርና ፍረቲ ፃዕሪ ናይቲ ርኩት ሰራሕተኛ ህዝቢ እዩ ሞ ንስኹም እናተዘዋወርኩም ዑደት ክትገብሩሉ በዚ ኣጋጣሚ እዚ ዓዲምና ኣለና። ናብቲ ዝቕፅል ሓበሬታ እንትንከይድ ከምዚ ዓይነት መሰረተ ልምዓት ክስርሑ ከለዉ ዝለዓሉ ቅሬታታት እውን ክህልው እዮም
ብፍላይ ድማ ፅርግያታ ክገፍሕ ከሎ ናይ ብዙሓት ሰባት መሬታት እውን እናወሰድካ ስለዚ ናብቲ መሰረተ ልምዓት ዝኣቲ ማለት እዩ ግን እዚኣቶም እውን ኣብ በብግብኦምን በብግዜኦም እናተፈትሑ ቶም ፀገማት እናተኣለዩ እናተቆረፉ ንቐፃለ እውን ዘሎ መሰረተ ልምዓት ንኸስፋሕፍሑ ዝተፈላለዩ ስራሕቲ ይስራሕ ከም ዘሎ እዩ ተገሊፁ ዘሎ ብፍላይ ከም ህዝቢ ትግራይ ቅድሚት ስራዕ ፀገም ሰናይ ምሕዳር ተባሂላዊ ቅድሚት ስራዕ ሓደ ምሕዳራ መሬት እዩ ኣብ ምሕዳራ መሬት ብርክት ዝበሉ ውሕቶታት እዮም ዝለዓሉ ብሕብረተሰብ እቲ ሕብረተሰብ ባዕሉ ዝፍፅሞም ፀገማት ዘለዉ እቲ ነቲ መሬት ኣመሓደር ተባሂሉ ስልጣን ዝተዋህቦ ኣካል እውን ካብ ጣብያ ክሳብ ክልል ዘሎ ኣካል ዝፈጥሮም ፀገማት እውን ኣለዉ ብፍላይ ኣብ ውራ መሬት ኣብ ዘይሕጋዊ ሰኣን ምፍላጥ እውን ግንዛብ ሰኣን ምህላው ብትክክል ብፍላይ ኣብ ውራ መሬትን ኣብ ዘይሕጋዊ ህንፀት ኣባይትን ብርክት ዝበሉ ፀገማት እዮም ዝፍጠሩ ብርክት ዝበሉ ጥርዓናት እውን ድምፅያነ ትግራይ ብርክት ዝበሉ ዜናታት ዝሰርሕና ኣለዉ ኩነታት ኣሎ ካልኦት ናብ ብቤት ፅፈት እውን ተኸይድካ ናብ ቤተ መዘጋጃት ብፍላይ ተኸይድካ ብርክት ዝበለ ናይ መሬት ሕቶታት እዮም ዘለዎ ማለት እዩ ስለዚ ተብኡ ዘሎ ኣካልቲ ገበን እውን ዝኾነሉ ኩነታት ነቲ መሬት ኣመሓደር ተባሂሉ ካብ ጣብያ ክሳብ ክልል ዞባ ወረዳ ዝተዋህቦ ስልጣን ኣካል ኣሎ እቲ ኣካል ስ እውን ኣካል ናይቲ ፀገም ምኳን ኣካል ናይቲ ወራ መሬት ኣካል ናይቲ ዘይሕጋዊ ህንፀት ኣባይቲ ዝኾነሉ ኩነታት ከም ዘሎ እውን በብግዜኡ ንሰሚዕና እቲ ሕብረተሰብ እውን ፀገም ካብ ምፍታሕ ነቲ ፀገም ክጋደድ ምክንያት ዝኾነሉ ኩነታት ኣሎ ሞ ብፍላይ ኣብ ምሕዳራ መሬት ሕብረተሰብ ዝለዓሉ መራራታት እውን ብምሉእነት ምፍታሕ ይሰርሕ ከም ዘሎ እዩ ብምሕዳርን ምልማዕን መሬት ከተማታት ተፍሊጡ ዘሎ ማለት እዩ መሳርሕትና ግደና ብርሃ የዳልዎ ዘሎ መምርሒ ምሕደራን ምልማዕን መሬት ከተማታት ምስ መዳርግቲ ኣካላት ኣብ ምሕደራን ምልማዕን መሬት መሰረት ገይሩ መድረኽ ዘተ እናሳለጠ ይርከብ እቲ ኣብ ከተማ መቐለ ዝካየድ ዘሎ መድረኽ ዘተ መምርሒ ምሕደራን ምልማዕን መሬት ከተማታት ብሕብረተሰብ ኣብ መሬት ንዝለዓል ፀገማት ክፈትሑ ኢሎም ከም ዝኣምኑ ተሳተፍቲ መድረኽ ሓቢሮም እቲ ቀሪቡ ዘሎ መምርሒ ያው ብዙሕ ኣብ ኣገልግሎት ኣብ ውሃብ ኣገልግሎት ችግራት ዝፈጥሩና ነበሩ ፀገማት ክፈትሕ እዩ ለይሓስብ ምክንያቱም ግልፂ ዝኾነ ኣሰራርሓን ያው ቶም ዝነበሩ ፀገማት ክፈትሕ ብዝኽእል መንገድን እዩ ቀሪቡ ስለዚ ያው ብጣዕሚ ንውሃብ ኣገልጋሎት ስሉጡን ፍትሓውን ዝኾነ ኣውሃብ ኣገልጋሎት ንክህልየና ብፍላይ ኣብ መሬት ምሕደራን ምልማዕን ዝለዓለ ታራ ክህልዩ ኢለ ትፅቢት ይገብር መምርሒ እቲ ነበረ ፀገማት ናቲ መሬት ሓለፍ ዘለ ነበሮ ብዙሓት ሽግራት ነይሮም እዮም ብፍላይ ኣብቲ ናይ ይካተተለይ ብዙሕ ናይ ነባር ትሕዝቶ ምፅፋፍ ዝተፈላለየ ፀገማት ዝነበረ ክፈትሑ ኢልና ኢና ንሓስቦ ማለት እቲ ነበረ ሓላፍ ዘላ ቲ ነበረ ኣሰራርሓ ናብ ሕማቅ ክራይ ኣካብነት ለዘንበለ ዝኸድ ሓደሓደ ነገራት ፍትሓውሉ ይኮነ ነበረ ጥምር ኢሉ ሕፅር ኢሉ ኣብቲ መፍትሕታት ኣቐሚጡ ኣሎ ከዚ እቲ መምርሒ ወሪዱ ናብ ተግባር ምስኣተ ክፍትሐ ኢለ ኢላሓስቦ ሓደሓደ ሓላፍ ዘላፍ ነበረ ማለት እዩ ኣብ ቢሮ ልምዓት ከተማ ንግድን ኢንዳስትሪን በዓል ሞያ ሕጊ ዝኾነ ኣይተ ገብረ የሱስ ተክላይን ከምኡውን ምክትል ቢሮ ሓላፊ ኣይተ ኣታክልቲ ገብረ ሂወት ኣብዚ መዳይ እንትገልፁ ዝርዝር ተማይጦም ናብ መፍትሒ ንሕብረተሰብ ፀገም ዝፈትሕ ናይ ሕብረተሰብ ፀገም ታ እዮም ተባሂሎም ተፈልዮም ንሕብረተሰብ ዝፈትሕ ኮይኑ ክንክወፅቱ መምርሒ እዩ ተዳልዩ ዘሎ ናይ ከተማ መሬት ምሕደራን ናይ ምልማዕን ስራሕትና ከመይ እዩ ክኸይ ዝኽእል ዝብል ማእኸል ጌርና ዘዳልናዮ ረቂቅ መምርሒ ኣሎ ዝነበረ መምርሒስ ኣመሓሽና ዘዳልናዮ መምርሒ ኣሎ ንዑ ማእኸል ጌርና ኣብ ሕድሕድ ከተማታት ዘጋጥሙ ዘለዉ ሕቶታት እውን ናይ ህዝቢ ሕቶታት ክኾኑ ይኽእሉ ናይ ኣሰራርሓታት ሕቶታት ክኾኑ ይኽእሉ ብዝተፈላለየ መንገዲ ብኣሰራርሓ ክምለሱ ዝግብኦም ጉዳያት ማእኸል ጌርና ኣብዚ ዓመት እዙ ብፍላይ ከዓ ንህዝቢ ዘልዕሎም ጉዳያት ክንምልስ ኣለና ኢልና ኢና ከም መንግስቲ ከም ክልል ተሓሳብ ጌርና እናተንቀሳቀስና ዘለና ነብዚ ማእኸል ጌርና እውን ኣሰራርሓና መምርሕና ነውፅኦም ሕግታት ኩሎም ብዝተኸኣለ መጠን ብፍላይ ከዓ ናብ መሬት ምሕደራ ስርዓት ብዝተኸኣለ መጠን ናይ ህዝቢ ተረባሕነት ብዘስፍሕ መልክዑ ብዛዕቢ መልክዑ እውን መምርሕታትና ነማዕራር ክንክእል ኣለና እዚ ዝተሓበረ መድረኽ ዘተ መምርሒ ምሕደራን ምልማዕን መሬት ከተማታት ኣመራርሓን መዳርግቲ ኣካላትን ኣብ ዝተረኸብሉ ኣብ ዝተካየደሉ መድረኽ ዘተ እዩ ኣምሓራ ኔሽን ላንድሎርድስ ኤንድ ሎያል ፋሚሊ ዌር ዘ ኮር ኦፍ ዘ ፌደራል ሩሊንግ ክላስ the objective bitterness of the people of Ethiopia. That was the driving force. That was the source of the courage of the fighters. Sometimes when I think of the kind of heroic activities that has been conducted, it's very difficult for me to identify one from the other. Fighters.
strong, very practical, very principled, and perform as equal as men. History will tell it. Today, Berihoog Day and others are saying that they have been expelled from TPLF and harassed. They survived because they were only in TPLF. It is the TPLF's line that worked out. TPLF was right from the beginning in formulating the right strategy, the right goal, and the right tactic. President Isaias has no reason to be angry at us. His commanders know that they were given order from their leadership to occupy those areas. Today, I hear some people referring to the last 27 years as the Dark Age. If that is true, then the TPLF is guilty of destroying the bright age of the previous 17 years. Blackmailing TPLF and the people of Tigray is just like what Cedric was saying, Gantai as Gantai. بمسارحتنا بزرزر سلاحسوسو زعواتات زازيمنا نفتي حتصرت زيناتات مدلاو حدرخ تقرأينا سجلنا زلنا كورات ملكتنا فلا ماي مدلاو حتصرت زيناتات دماغ والفي زتمت مدلاو يزخون مالتين زينا يزخون مالتين فلا والفي كنو لخلنا زي تمحالف تحماماتي لنا والنسو عم والفي سيجارة والفي شات والفي الكولا ومستا وقدمي تتكاسيهم فلا بولفي تتكع زخون زلو أكل دمات مفري من إسي ويم قطوة كعب زغل حيلي تقص حيلي لنا نسوع مفريما نسيب بتم ولفتات يوم نتقع زر كف مالتهم زي زو بتحو قدات الماء بمحبراوي بوليتيكاوي قطوةوي زتفلا لي قداتات الناس صحير كف مالتي ولفي ولفت قات الماء بهجر بركيز وتحو قدات بزملكة عودة مصنعتي كاير خمسة لا يزر خونا حوارتها زملكت أو أبت عودة مصنعتي لعل خمسة زخونو تمارا مرتي من قستاو تكلات من قستاو زي كون حلف تسرحنا تساتي فوم يوم تی عود مصنعتی چه تعب کتوان تعنان زود حضور لوگو دعات به مرم مرز راه و زلو تیتن قطع لکس روح زجوب و مسرحتن حوار و عنفت نمعمات زعلم و مخنون نت حبریم کالی ات عود مصنعتی من گست و الف جات زس و زلو لوگو دعات نمین کای سرها مسرحتی حق زای کم زخون و نت جلی زلام این استیت تعنا تیپیا زرگه زای محل حماماتی لو عب زس معمات مصنعتی کن ری خلنا حدمیم کار عصرت حمش تکساب سان ساعت زخون سوات عصرت شدش تو میتایی چه کم زد کم و نت جلی زلام لوزال خم تملكتنا حزم ما نبي نامي بيا زوس الحبري تأكل والنايو نامي بيا بفلين ما تأيز حلو فريات السجا بفلين مس نتسهنا وانت تحيزو سفر عليو أب درجة تواتي روز ركب حزي نامي بيا مهرت السجا نو أمريكا بملأ فلا ميتي أفريقيا وتهاجر كم زخونة تيزق اللي زلهم كم زفلت أفريقيا بهفت إنسا أو قدم يتكب سرعة قرات حانتيا يخون برت هفت إنسا زي بعقوا تتقلنا دمنا بهجرات أوروبا نخلو تهجرات عربا أما الأخ دروت النت نيرو ويم تدخلوا نيرو أبز حزو وان قلنا نامي بيا حنتي بلستي هاجر خوينا لا مالتينا أمريكا فلاميتي فريات سجا بملأخ لتين هاجرات نخل تعامل تتصنح لزب دحر مكادمة نامي بيا نفلم أوانيا إسران حمش تون سجا نب أمريكا اللي أخذ لا مالتي أو هاجرات دو أفريقيا شو منتميتن سوسان تون مهرت سجا نملأخ تلميزن مهلا ونوينتا جليزيو من يسار حرشة أمريكا زوت زوت أبز أب كم زم لخطر ما أمريكا أي حسجا بملأ بملأخ أبا علم كلمي تسريعة كم تركب حبير زلم أمريكا مرت سجان معدق سبع عشر تسلست تريليون دولار كم توت نامي بعد ما سريت زلوا سجان بعد قطعت أمريكا بمقرب تتكامي تتخون دما أو سمع نزحني وزرخونا حبيتها أمريكا زلم
زغلن نای مود دقتان به آن از حزنایو زینا مالتی اگرام زینا از خون زل کورات سمر کتنا کم زفلت آفریکا کفتم بسدت زفلتو اهگورات حنتیا فل سوراین دما کفتم بسدت زفلتو عدتات حده مالتی سلزی حد سوراوی بزگرم ملکوت کورتات سدت وی من سدت سگمسی مرحت هگرات خوین خم تعمات لخم تای متسمع کمیلو بسولو زغال صلو خونتات خم زل یوز رخونای حوریت ملکت زل أو أبا كلتشحن عسرت شعات أمت مرت فرنج راح لعليش 7 مليون سبات مربتهم جدي فهم كم استمزابلوس أبس أو دبحرات من قصاتي الملخت سوريا سوماليا اليمن دو السودان إثيوبيا أبز حزوان بركز ولو سبات استمزابلون هاجرات كم صقناون تجلي سلام محمد تملكتنا بوجنا حزنا يمزنا برنا حبريتات تزيومي مثل نيرم حزر ما أبز ساعات سبورتس أربع ولو ساعات تركي من علنا ما هفتم كم حديرك كمي تحضروا سارة كمون سلام بوغن خان مدلاو حدر اختقرائي زادا لخيوم ستوسونو اكتفالتنا قرم ياو برمير ليغ ايتيوبيا قدام يا قرم زيزام زفلتيو حفشاوي ابتو تدر دلوا غانتا تاع تغراي ثلاثه غانتا تاع تغراي كم زلوا زفلتيمو من قصاص انت يمثل نير زبل زيد حسسنايو زعما علنا كاو قتيل ترو عندنا تخالي زركب من سي ملوكم فونص بوتيتنا مزغبا يزلو كالوت تودا درتي كاب زكاب كاب غانتا غونادمان ايتيوبيا وكيل مفتو تدرنا تساتفو يم حفشاو تيتو انت يمثل زبلن كالوت تشامبيونز ليغ اوروبا نا وتا سغيرنا تمالي تخايده ملو زلو وصيتات انتهي مسؤول زبل نبي تملكتنا حزنا علينا كتعطل طلع هفته يا مسكين سلام كم حد يروح متملكتنا تبع سبورت زعلت حيز لهم قريب له هفته ما بره فلما بنا وش تعدن جمر ابدو درامه البريمير ليج ايتيوبيا ابي قدامي سومن عوت ز مزغبا 3 غانتا تاع تگراي ابي موداتا مبل 10 تاع حمشو سومن كن بزي عوت زازي مون لو حفشاوي ابي قدامي زور البريمير ليج ايتيوبيا غانتا تاع تگراي قعزن انتي مسل زبل مسارحتنا محمد نغوس مصطفى كم سعده سولو تخاتتينا الملس زحلفو ودر عمت عواتيت بريمير ليج ايتيوبيا زخونت مقلسو اندرتام افلاماي سومن گتم بريمير ليج ايتيوبيا نهاديا حسانا كلتن حد بمسعر بعوت اب جمرت لوگوزو دهرزگن ببهار دار سلسن خلته تسعيرا مس ايتيوبيا بونا دما معروز اتحادن حد تفلالي ايام باتاون وصن بعت قداماي زريا بريمير ليج ايتيوبيا كامريح اتلي قدس گيرگس بسلسن نت ودهرام بيسران حموش تنطوي سلسيت كوينا ودر زازمت گانتا مقلسو اندرتام اما اخل بوتا بزلوا كفتتن حل حليفو ام كل خال مسمر بزرعي كفستاتن عدلات بزي متقامن كابزن العليم وزيت حيزا نكيت وطس عبي انقفات كوينو عيوم عبزود الدر عمتا بريمير ليج ايتيوبيا بزح عوت مالتون شمون تقزي بمعوات عب قدميت كابزر عاكلت غانتا تحانت زغونت غانتا مقلسو عندرتام بزي عوت بمزقاب زلعالت انكار زلوا كوينم بانز عروقن كاميد عوز اي عب تكايدوم قد اماتكن كساو حزي كاميد عوز اي كلتا قزي ترحيات عويتام نوال قدين نسيدا ما بودنان نسعارت لزواتام بانز عرو كاميد عوز اي بجمع قدس جيرجز ولايتا ديشا بهاردار دريدوا تسع ريم افلامو ثلاثه قدمات بريمير ليج ايتيوبيا نسبتا ثلاثه حدا نولايتا ديشا كلتن حدم نسحل شيره ثلاثه بادو بمسعر اجما مرات ابي غاز نبرت غانتا ولولو يونيفرسا ادغرات دحرزوم قدمات كن وصيت كقن عيت راين او ثلاثه قدمات عوت كي مزغب الدحر مصنع ابشاو عيسومن كميدا وص اي ندريدا كلتن بادو سيرام بزون غانتا ولولو يونيفرسا ادغرات نا عوت مليسا ابسو هللو بانصاري غن كوينوم دحري نايدريدا واصواتا ابتخاتليم شومونت قدمات كتعوتي كالتن مغرا تتصاوتي قدم عرفتن دحر عرفتن حال حليفهم بزر شللتنتن وصيت عقيبغا اموصا الزرخبه عدلات امتقام كالو دخمتات اتا غانتان تحويسوم كمجما مرا غوز ازي قصلت ولوالو يونيفرس ادغرات دحري حدا عامتن منفقنا ميدات مليسا ابز حلف سنبت اميد ان قن مدغفتان مس ولقطي معرس لسن سلسه سفلاليت ولوالو يونيفرس ادغرات ابز ودر عامت ابريمير ليج ايتيوبيا بزحي شو اتغزي سعرت كابز مزغبا سلسه غانتات حنت بمخان قدام جوريا قدما بأسرت شديشت نتين مبل أسرت حموشت درجة بمحز وددرا زازي مالام
افلامای سومن صواتا نعبای گانتا ایتیپیا بونا حدن بودو بمس عرق از آب عوض جمرت گانتا سرچرم ابکلای سومن کمیدا از ابسی داما بونا اربعتن حدت سایرم کزیرو بولوالی انفرست عدگرس لسن بودو سایرم ابرو عیسومن مسکدس گرگز معروض ایت بارون بودو تفلالیم بسی ادلات بمفتار نمگات امتا بقلیلو ایدازی تب سرچرم اب سادیم تگرای نفاسیل کلتن بودو نیتیپیا بونا حدن بودو ایلون نهواسا سلسن بودو سعرت لطواتا تا گانتا کنده اینایت انکار گانتا مخانا بتگوار امسکی رایم زوخوی نگن بترگگامی نبر شتو انس اراو گانتا بمزح تا کایدم فتنتات شتو اب قدمیت سلفتت اوتی شلیلتنت سسع تحویزو تا گانتا بزح شتو که مزگب زوز اتلون ووز ایز سانتلون گدماتن زیرو سعیم قدامای زورای پریمیه لگی چی بیا بی عسران حده نتوی شاملیت کوینا اول درازا زمت گانتا سحل شرم نهواسا سلسن بادو سعرت لطواتا بزل على شتو استعودت لطواتا انتخون بسيداما بنا أربعة حدا استسعرت لطواتا دما بزل على شتو استسعرت لطواتا كينو تمزكي بيوم کابزی که به کل نانتگرایز فروی تقدام تبشکلیت نیات از سطح فلزلو تر رواندم. تمام سال سایز رود در کایدلم. حد می‌تونه 40 کیلومتر بشفن و دردرما. قبل خلاصور کدامای کوین از تعوته ملکم فت مال مبل عصر تقلت درجه حیود در زازی ملم. نه فرانسوی تگانتانی پودیل کوام پروانس و کیلو ابزود در سطح فلزلو ملکم ف. به بچه مالی دم مبل عصر تحد درجه تسری دلم. ابزود در حموش تقدام تگانتا گونان ایتیپیا و کیلومتر سطح فن تخانو. نگاسه هیلو مبل اسران شدشان درجه هیلو ملکوت ول دابزگی مبل اسران شومنتن فیلمون زبر عبروخ مبل سلاسان حموشن تمسگن مبراهاتو مبل اروان حموشن کبر عبد تقل حیمانت مبل سوان شاعتن درجه حیزم ودد درمزازی مملوم عبزی سال سای زردما جوناتان ریستریپو کب اندیرو گیوک تالی قدام خوین تعوت بینام گرمای کب نیپو دیل کوام پروانس خوین تعوت لوم اب سال سای درجه دما هنوک مولو برهان کب انتیتی کونتیننتال سایکلینگ تیم خوین تعوت ملوم بنا عقبت من اسید ما فیلمون زبر عبروخ کب ایتیوپیا اب شار شای تسور علم گان بگانتا دما ایرترا قدام ایت خوین انتمرح گانتا مولو کنف نیپو دیل کوام پروانس دما اب خلای درجه تسور علم ایتیوپیا دما اب تاشای درجه تسور اترکب كبرات ملكتنا نسعد حزنا يوم زغربنا تطبع سبورت زي المسلم يرم مستورف مدلاو دمتو يعني سنة عن احتخان لكم تمني سلام سارة كمون سلامون تطبع سبورت زي المسلم يرم نمس قلنا نفتم برمالتي تملكتنا نعلة عربي مدلاو حادر كتغراي زحارنا يوم مدلاو تزيئ من مسل نيروم سنة سفاي مسل سلام مروحتن بحبار بموحان حابرناكم تانيحنا نيرنا سلستخاطات لكمنا كابل بنا مسكن بروحنا يتمرتن نايسرحن القزاقونا لكم تمنينا بروح معالجينا